السلام علیکم. ڈانگدرا سنی مسلم میاں سماج طرف تھی آج آخری سفر نی گاڑی مکوام آویل چھے جے تمام مسلم سماج نے فری ما سیوا اپوام آوسے جے ایک سفل کامگیری سارم ساری کامگیری میاں سماج کریل چھے تے بدل خوب خوب آبھار مانو چھو میاں سماج نو انا آو ڈانگدرا ما آوی آخری سفر نی سویدھا فقط پانجرا پوڑ ما ایک ما جا تھی پرنتو مسلم سماج ماتے نو ہتی تے پن کاریہ બિરદાવાલાએ કરેલ છે જે બદલ ખૂબ ખૂબ આભાર માનું છું.